فارقين اخ وصاحب وولد. اليوم نقرأ على من؟ على الولد، على الصديق، على الاخ. الله، وشايف مولاي لما ذهبت الى مقبرة وادي السلام وتشوف لما خليت رضا في لحده واصحابه وياه واخوته وياه، خويا وصلنا لجف وتفارقينا، خويا وصلنا لجف وتفارقينا، خويا ودفنا رضاوي وعنا مشينا. درب النجاف، درب النجاف ما راح اعوفه. خويا ثار الاخو ما مقسوم، وانا سنين خاويته، شقد قعدت وياه، شقد طلعت وياه. خويا ثار الاخو ما مقسوم، وانا سنين خاويته، انا لو ادري يصيب الموت كان بقلبي ضميته. يا ناس، يا ناس، الاخو لو راح من عند الاخو قول انهجم بيته. دربي النجايف ما راح اعوف، مرتضى بيح العزيز اقصيد واشوفه. شوف ماذا يقول مرتضى الاصحاب والخوانه: خويا عذروني اذا بكيتكم، خويا ثاني يوم وانا مو وياكم، خويا تتذكرون من كنا سوا نقعد ونطلع ويضربنا الهوى، خويا عذرونا من كنا سوا. الله، تدخل مولاي تقعد وتتذكر ايامه، شلون ايام وكأني على لسان الحال. يا ربعي يا ربع نرحل انا رحلت من عندكم بسامع وداعا يا ربع بس لا تزعلوا. شلون لما وصلتوا الى مقبرة وادي السلام، هذا عزيزكم واخوكم وصاحبكم وهو في لحد عين عليكم، يقول لكم اعاين عليكم من تدفنوني واصيح بصوت لكن ما تسمعوني، صحت اخوتي صحباني وياكم للبيت ردوني، خويا ذكروني يا خويا من تقعدون ومدوا فراشي من تنامون، خويا ترى بالنجف مدفون. خلوا لي ذكرى وياك يا متعيش، خويا شو تقول له يا صاحبي يا صاحبي ما طولت ويا مرتضى قعد يا خويا شافتك جاماي خويا وعلم اشتاقيت لك انا اشتاقيت لك يا ماي العيون، وين القاك حدر القاع مدفون خويا. انا راح حزام ظهري رايا ما راح حزام ظهري وسلوتي جاية يا عيد اشتجي والمنفعة جاي انا ايش جاي يا ما راح الجايان والاخويا السلوايا وشمعة البيت. انا يا ظلت بالصور وجروح لي هواي خويا. انا يا سعد قلبك والله يا الابويا، يا بطول الحلو يا محلم مشايا. مرتضى ابويا يا محلم مشاياك، ولك والله محتام القلب ويريدك اليوم. حنين ادريك لا ما تحول وداع، لا تعوف القلب يتعذب بفرقاك. خويا تعال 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 وعوف قبرك يا حول رويا. والاخويا ما حمن الوقت ما دامك وياي، ناي ما حمني الوقت ما دامك وياي، لا عزل يمر حسبت نابي. انا لا حمل حمل يثقل علي، خايف انت تشيل حمل وما تخلي. انا عليمك بعد عينك اسالف الماين الماين احكي. جمر فرقاك احس بنص الظلوم ما يوم ما خمد لين بنار تجوي. ويا يا حزام الظهر يا حزام الظهر يلفك الموت، انكشف ظهري وعلى انا قبايا العدوان. صدق يا صاحبي كفت العشرة وياك، هيك بلا وداع بسرعة تنساني. 3 ايام وانتظرك يا بعد نروح، اقول ايش عطلوا للبيت ما جاني. خويا من طال انتظار روح دليل عليك، مرتضى خايف جيت الباب كم ما حد تلقاني، وانك صحيت ما تطلع خويا راقيك ما احمل حواي بجاني. شو تقول له؟ تقول له خويا بعدني ببابكم واسمع صدى من الدار، بعدني انا ببابكم واسمع صدى من الدار، اخيك راح وبالحزن خلاني يا ما عيني يا ابن امي. ايس راح اخوك اللي كنت تتمناه، مصطفى اخويا لا تزعل علي البين مو شالي. اكل بعد للفاقد ابو كذلك. ساعد قلبه والله. الفاقد اخي، الفاقد الابو طلبة ابيات بعد. اسمع ها المرتضى والكل من فاقد عزيز على قلبه حنين هذا البيت، واسالكم الدعاء. اي الربعه بعد اسمع، يقول يا صاحبي يا اخوي يساعد قلوبكم والله. ها شو تقول له والله؟ ها يا انا حنين حنين وما معلمنا على الفراق، حنين وما ما ما يا معلمنا على الفراق. ما انا شايل وين يا راعي المحنايا، منك ما نميل لو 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 نقعد سنين ابويا. انا منك ما نمل لو نقعد سنين، لذيذ سوالفك تسالف لنا يا مايل بعيني يا ابويا. نسالف ويصورك ما مصدقين، ما ميت نقول وترجع لنا. وعلى بعازتك ما بي حيل، الدنيا صعبة وداعتك لو مو سوا. عطشان على شوفك وانت ماي. بعض ربعه الله يساعد قلوبكم والله، فاقدين الاخو. سمعنا مصطفى وحسن ويحيى ربعه بعد قاعدين نسمع بعدها. شو تقول له والله؟ فارق الاخو يساعد قلبك والله، شاب رحمة الله على روحه. شو تقول له بعدها؟ انا كلف العزيز، كلف العزيز ضم التراب، وارتضى اخويا ما يحدى قلب الفارق، احباب نيران قلبه تفقد سريا. ويا متعوب روح وقلب خلصان، يومي امشي بغالي دفايا. من يومي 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 يا صاحبي يا ما يعين يا ابن امي، انا يا معروف شنحل يفقد اخوان، يقضي العمر موجوع واحزان. ويا انا اشتاقيت لك يا ماي العيون، وين القاك حذر القاح مدفون ابويا. ما على فراقك روحي تصبر شلون، مرتضى اخويا راحت قعدتك يا ماي عين يا ماي عين يا ابويا. اجوا صحبانك وعنايك ينشدون، اجوا صحبانك وعنك ينشدون، خويا شجاوبهم من يسألون يا ابويا. مو بيدي مو بيدي مو بيدي واقول فاقدك يحون، على حالي بجوا حتى اللي يكرهون. ثلاث ايام ثلاث ايام ما سامع الخويا يا صاحبي خويا، وعلى اشتاقيت لك. والاخويا حلو كله حلو والعباس ما مله. يسمعنا بعد العزيز القريب على قلبه حمود، يسمع بعد صاحبه شو تقول له؟ والله مرتضى حلو كله حلو والعباس ما مله ما مله، اخوي وصاحبي ويطيب العلة، اذا تفقد ابوك تبين الخلة. مرتضى ذا تفقد اخياك تبين الخلة، الموت تشقد خذا الاعزاز ما خلى يا ما يعين يا اخويا. اي والله اسمع بعد هذا البيت واسالكم الدعاء يساعد قلب الفاقد اخوه. يسمعنا بعد اللي مار بعزيز على قلبه، الله يساعد قلبك والله. اي والله مصطفى وحسن ويحيى، الله يساعد قلبك والله ابو مرتضى. لكن بعد تتمنى شايف اللي فاقد وليده، اللي فاقد اخيه، اللي فاقد صاحبه، يتمنى كون هاي اللمة كون بعرسه، كون بزفته. الله يساعد قلبك والله. يكون هاي بعد هاي الصينية يكون بحنته بزفته، شو تقول له والله؟ ويا رحت واستعجلت يا ليش، رحيت ولك بويا مرتضى واستعجلت يا ليش، ولاخويا تعال الجيت كل عمر نذريت. انا اخوي حزام ظهر بوقت الزمامة ما تزامط بيش وانت ما جيت، اصيح الماي الماين الماين يا خويا وانت بترايب وحاجي من بعد لو اطب للبيت. انا 3 ايام غايب فاقد حنين، مرتضى ابويا تمنيتك تجي وتريح العين. اخ مش بجادرك نلتم تمني، ولاخويا يا صاحبي وعلى اشتاقيت لا عفيت، بس انصار عالحياطين. هاي الربعة بعد ها شو تقول لها؟ اخ يا صاحبي وينك متت يا الغالي من دونك، مرتضى يا صاحبي دفنوني رايد من يدفنونك، امرض اخويا يا صاحبي جولت ربحاكين اخبارك، يا صاحبي لما متيت ظلمة اصبحت دارك، مرض وحش المقبرة لا لا يا تطوب لي.